ሰላም ተናበና ደህና ተናፈም ክብራት ተመልከትናት ከሰሩ ዘለኹም ድምጽ ያለ ቴሌቪዥን ይኹል ግዜ በሰዓት እዚ ናባኹም ዘብል ዘተ ስፖርት ድማ ጀሚርሎ ከምቲ ልሙድ ድማ ብቲ ናይ ሎም ዓንቲ ፊሊፕ ዝበል መልክዑ ብዛዕባ ፕሪምየር ሊግ ኢትዮጵያ ዝዓመት ታይ ክኸውን ብዝብል ጋሽ ዓዲምና ኣብዚ ስቱድዮ ህፃንሕት ክንገብር ኢና ንሓደ ሰዓታት ዝኣክል ማለት እዩ። ፕሪምየር ሊግ ኢትዮጵያ ዝዓመት ታይ ዓይነት ትሕዝቶ ይክህሎ፣ እቲ ሓድሽ ተጣይሹ ዘሎ ናይ ፕሪምየር ሊግ ኮሚቴ እውን እንታይ ታይ ዓይነት ዕላማታት ብምሓዝ እዩ ተበጊሱ ዘሎ፣ ካብቲ ዝሓለፈ ዓመት ዝነበረ ኸ ሎም ዓመት እንታይ ዓይነት ፍሉይ ነገር ከርእየና ይኽእል፣ ብኸመይ ክኸይድ እቲ ፕሪምየር ሊግ ኢትዮጵያ እቶም ከጋጥሞ ዝኽእሉ ተፃብኦታት ኢሉ እውን ብፅቡቅ ጎንታት ኸ እንታይ ይመስሉ ዝብል እውን እንዳርኣና ንሓደ ሰዓት ዝኣክል ሓቢርናኩም ክንፀንሕና። ኣብዚ ኣብ ስቱድዮ ድማ ሃይሎም ኪሮስ፣ ዮሃንስ ኣሸብር፣ ተመሳሳሊ ጋሻና ድማ ፕሬዚደንት ምክትል ፕሬዚደንት ዓብዪ ኮሚቴ ፕሪምየር ሊግ ኢትዮጵያ ዶክተር ክሳቴ ለገሰ ኣብ ስቱድዮ ይርከቡ። ከመይ ትሓድሩ? ከም ሓደርካ ሓየልና ኣለና ምስግን። ዶክተር ክሳቴ ለገሰ እውን ግዜኦም ሰዊኦም ናብ ስቱድዮ ቀጥታ መስመር ተረኪቦም ሓሳብ ክንለዋወጥ ስለ ዝመጡ ብጣዕሚ ኢና ንምስግን። ግር ሞ ምናልባት ሓደ ሓደ ነጥብታት ንምልዓል ዝኣክል ዮሃንስ፣ ኣብቲ ዝሓለፈ ዓመት ከምቲ ንፈልጦ ፕሪምየር ሊግ ኢትዮጵያ ብዝተፈላለዩ መለክዕታት እቲ ካብ ዝኾነ እዋን ላዕሊ እቲ ስፖርታዊ ጨዋነት ጉድለት ከም ዝነበረ ተመሳሳሊ ጋንታት እውን ኣፈን መሊአን ልበን መኒአን ናብ ካልኦት ክልላት ከይደን ዘየፃወታሉ ዕድላት ከም ዝነበረ ዝፍለጥ እዩ ሞ ብዋናነት እዞም ነገራት እዚኦም እውን ከመይ ክኾኑ ብዝብል ድማ ብሰፊሑ ሎማዓንቲ ንዝተየሉ ጉዳይ ክኸውን እወ ብፍላይ እቲ ፕሪምየር ሊግ ነብስኻ ውዲቕካ በቃ ዳልጋ ካውዲቅካ ከተፃወተሉ ኣብ ዘይትኽእል ምስ ክፍትኡ እናኾነ ይፀኒሕ ሞ እስኪ ብዛዕባኡ ንዕኡ ንሱታት ዘበገሶ እውን ይኸውን እቲ ኮሚቴ ተጣይሽ ዘሎ ብምንታይ እዩ እንታይ ዓላማ ይህልዎ እንታይ መፍትሕታት እዩ ከምፅእ እንታይ ዝሓሸ ነገር እዩ ከርእየና እንታይ ኣትሪፉ እንታይ እዩ ከንቅድሚት ከምፅእ ዝብል ዶክተር ኣብዚ ምሳና ሓደ ክልተ እናበሉ ክፀኒሐ እዮም ምስኦም እስኪ ዝብሉና ክንሰምዕ ኢና። ግርም ፍልማ በቲ ቀዳማይ ሕቶና ክንጀምር ሞ ብዋናነት እቲ ሓድሽ ኮሚቴ ከም ዝተጣየሸ ዝፍለጥ እዩ ኮሚቴ ሊግ ማለት እዩ። ብዋናነት ከም ፕሬዚደንት ባሕለ ቐሚቲ ፍቓድማ ሞ ምክትል ፕሬዚደንት ድማ ዶክተር ክሳቴ ለገሰ ኢኹም ዘለኹም ብዋናነት እቲ ዕላምኡ ዝተጣሸሉ ዕላማ እንታይ እዩ? እንታይ ዓይነት ፍልይ ዝበሉ ነገራት ኸ ኣብዚ ዓመት እንታይ ክንርኢ ካብቲ ኮሚቴ ብዝብል ክንጅምር? ፅቡቅ ሞ ቀኒየለይ ኣነ እውን ብጣዕሚ ኢለ መስግን እዚ ናይ ኢትዮጵያ ናይ ኩዕሶ እግሪ ፌደሬሽን ክሳብ ሕልፍ ዓመታት ዝመርሖ ዝነበረ ብሓደ ገፂ ናይ ዴቨሎፕመንት ናይ ፉትቦል ስራሕቲ ዓበይቲ ስራሕቲ ኣለዎ እዮም። ብካሊእ መንገዲ ድማ ያው እቲ ውድድራት መምርሕ ኣሎ እዩ። ስለዚ እዚኦም ዝተሓዋወሱ ጉዕዞታት እዩ ዝመርሕ ዝነበረ እና እሱ መሰረተ ገይሩ ዝተፈላለዩ ፅንዓታት ተፀኒዖም ናይ ኣፍሪካ ናይ ኣውሮፓ እውን ተመሳሳሊ ለሎ ምንቅስቃስ ታ እዩ ዝመስል ዝብል ነገር ተረእዩ። ፉትቦል ፌደሬሽን ብፍላይ ኣመራርሓ ኣብ ናይ ፉትቦል ዴቨሎፕመንት ጥራሕ ተኪሩ ክሰርሕ ስትራቴጂካሊ እቲ ኩዕሶ እግሪስ ንቅድሚት ከምፁ ዝኽእሉ ኣብኡ ፎከስ ገይሩ ዝሰርሐሉ ኩነታት ክመቻቸዎም ዘለዎ ጎኒ ጎኒ ግን እቲ ሊግ ግን ኖርማሊ ናይ ባዕሉ ናይ ሊግ ኮሚቴ ክህሊ ኣለዎ። እዚ እውን ኣብ ኣፍሪካ ብዋናነት ኣብ ኡጋንዳ ተመሳሳሊ ዓድታት እውን በዚ ዓይነት መንገዲ እናሰርሕሉ ውፅኢታዊ ኮይኑ እዩ። ብኣውሮፓ ደረጃ እውን ከምቲ ትሰምዕዎ ሊግ ናይ በዕሉ ናይ ሊግ ኣመራርሓ ኮሚቴ ኣለዎ እዩ። ስለዚ በዕሉ ዝሓዘ በዕሉ ዝመርሕ ኣካል ክጣያሸ ኣለዎ ዝብል ኦልሬዲ ናብ ውሳነ ተበፂሑ ብኢትዮጵያ ደረጃ እተን ክለባት ተኣኪበን ናይ ሊግ ኣመራርሓ ኮሚቴ ክምረፅ ተገይሩ እዩ። ስለዚ እቲ ዋና ዓላማ እቲ ናይ ኩዕሶ እግሪ ፌደሬሽን ትለለዎ ናይ ስራሕ ምድራ ብዝተፈለየ መንገዲ ተደራጅስ ኣብ ክልልና ብሃገር ብርክ እውን ልሐሸ ውፅኢት ንምምፃእ ዝተሓሰበ እዩ። ስለዚ እቲ ፉትቦል ፌደሬሽን ሞር ኣብቲ ናይ ዴቨሎፕመንት ስራሕቲ እዩ ከተኩር፣ እቲ ናይ ሊግ ኮሚቴ ድማ ኣብቲ ኣብ ክልተ ዕላማታት እዩ መሰረት ገይሩ ክሰርሕ። እቲ ሓደ እቲ ውድድራት ብፍላይ ብኢትዮጵያ ደረጃ 16 ጋንታታት እየን ዘለዋ ኣብቲ ፕሪምየር ሊግ። ስለዚ እቲ ውድድር እቲ ሊግ ኮሚቴ እዩ ዝመርሖ ሓደ እሱ እዩ። እቲ ካልኣይ እቲ ሊግ ምንቅስእቲ ናይ ክለባት ናይ ሊግ ምንቅስቃስ መብዛሕትኡ ላፍቲ ዕዳጋ ዝኣትዎ ኣይኮነ ኮመርሻላይዝ ኣይተገበረን። ስለዚ ናይ ሊግ ካምፓኒ ልምቁቋም እዩ እቲ ካልኣይ ዕላማዊ ማለት ታይ ማለት እዩ ብዝተካለ መጠን ከምተን ኣፍሪካን ኣውሮፓ ዘለዎ ዓድታት እቲ ናይ ሊግ ምንቅስቃስ
سيلو او فاينانس تنكلوات كلنا عم نفولتو مبزحتن اولموست اي كان سي 9% عم منغستي ايدلو رغاي سوسناي بتي هزوا محاور وينم نهزب مسرت غيرن لنقس اسال له اي نيشتنين سلازي كافت منغستي صقعين صقعتينت ياو تينا ايتوبيا نا سبورت بوليس ون زومطو سي كلبات درجه بدرجه كان منغستي ايد لاوصا ህዝባዊ መሰረት ክልሎን በመግባር ህዝባዊ መሰረት ለለውን ጋንታታት ኾናለውን እዝብሊው እዝትንል ተለና ኢንፋክት መንግስት እጃሜው ሊማለት አይሆነ ተወሰነ ኮንትሪቢዩሽን ክልል ግን ህዝትን ለተለና ግን መብዛሕተና መንግስት ይለው ደቃየ ስለዚህ ተንጋንታ መንግስት ኖ ዝብል ነገር አፍት በጀት ማዓት ብዙህ ኢማም ለው እት መንግስት ናጥዕና እሽሎው እዩ ናይ መብራት እሽሎው እዩ ና ማይ እሽሎው እዩ መቼም ብዙህ እሽታት ለአይን በመንግስት ደረጃ سلازي افتنا فوتبول ون فوكس غيرو بعوي درجه الناس رح يلقمو اتليست درجه بدرجه حزبس نايه غانتا زولو مفطار يكون زي كتكبرته وين خدمه بيزيك ناي غنزب غداي يكون كاودما ناي مان باور غداي يكون كاودما نا ماتيريال نا انفراستراكشر وزت زولا نغرات خمصاين سلازي تي كويسو اغري بستخ على متن كافت منغستاي محاور درجه بدرجه وزيوس ህዝባዊ ና ህዝብ ደገፍ ዝረኸወሉን ህዝብ ናይ የዝው ሎጋንታ ዝፍጠረሉ ሁነታት ልምምቻዩ እዚ ክኸውን እንድሕር ተደልዩ ደፍኒትሊ እቲ ናይ ሊግ ጋንታታት ላብ ኮመርሻላይዝ ክንገብሮ ኣለና በቃ ላብ ትርፋማነት ክቅየር ክእል ኣለዎ ስለዚ እቲ ካምፓኒ ብምምስራት ብኢትዮጵያ ደረጃ እተን ክለባት ለለዎ ናይ ፋይናንስ ደንገርገር ኢቨን ናይ ማን ፓወር እውን ለለዎ ተማሃረሰብ እውን ኣብኡ ከአቱ አመግባር ክረኸዋ አመግባር ዘን ተና ማቴሪያል ደገፋት ወዘተ ዝብላ ብስኻ ለመጠን በቲ ካምፓኒ ቢልኻስ ናብ ትርፍ ቀይርኻስ ተን ክለባትውን ባዕለን ለውጥ ዘምጻሉ እት መንግስታዊ ማሕበሩውን ዝተወሰነ ሪሊፍ ዝገብረሉ ካው ድማ ላፍቲ ህዝባዊ መንቀሳቀስውን ልታሰጋግረሉ ሁነታት ልምምቻዩ ስለዚ ክልተ ዕላማ ሒዙ እዩ ትውድድር ይመርሕ ብካሊእ መንገድ ድማ እቲ ናሊግ ካምፓኒ እዚ ምስረተሉ ሁነታት ያመቻቹ ማለት እዩ ስለዚህ በዚ መሰረት ተን ክለባት ተአክበን ሹዓተ አመራርሃ መሪጸናለው ስለዚህ ቡ መሰረት ተአመራርሃ ኦልሞስት ክልተ ወር ከባቢ ይገረሎ መስለኒ ስለዚህ እቶም አመራርሃ ኦሬዲ ስራሕም ጀሚሮም ቦብልኩም ክሳብ ሕዚ ከስተሰርሑ ስራሕታት ታይመስሉት ክድሕር ምጥያሹ እንታይ እንታይ ዓይነት ክያዶ ኸይድኩም ብርግጽ ብዝተፈላለዩ ከም ሚድያ እውን ዘረጋግፅናዩ ናብ ዝተፈላለያ ሚድያታት ኸይድኩም እቲ ቸክ ምዝገበርኩም ብዝቀረበ ኣዋን እውን እተን ሓደሽ ዓበይቲ ጋንታት ኣብ ካሊእ ሚድያ ክፃወታ ውሳነ እውን ከም ዝተበቕዐ ዝረኣናሉ ኩነታት ነይሩ ሞ እስቲ ክሳብ ሕዚ እቶም ዝተሰርሑ ጭቡጣት ስራሕታት እንታይ መስሉ ዝብል እውን ብኦቢሎም ማለት እዩ እቲ ኣመራርሓ ኦረዲ ምስ ተመስረተ ብዝተካለ መጠን እቲ ኣመራርሓ ካብቲ ሕሉፍ ዝነበረ ምስ ውድድራት ምስ ምናምን ተኣሳሲሩ ንእሽተን ነፃ ዝኾነ ኣመራርሓ ተዝኸውን ዝብል ነገር ኣብ ግምት ኣት እዩ ሸውዓተ ሰብ ተመሪፁ ዘሎ ስራሕቲ እውን ጀሚሩ ዝተፈላለዩ ምንቅስቃሳት ገይሩ ኣሎ ሶ እቲ ናይ መጀመርያ ስቴፕ ዝወሰዶታ እዩ ምስቲ ኢንፋክት እቲ ናይ ሊግ ዓብዪ ኮሚቴ ዝመርሖ በይኑ ጥራሕ ዘይኮነስ ኢንፋክት ኩዕሶ እግሪ ፌደሬሽን እውን ኣካል እዩ ማለት ኣብቲ ዘሎ ምንቅስቃስ ተደጋጊፍካ ዝኽየድ ናይ ውድድር ከይዲ እዩ ግን ፒርሊ እቲ ውድድርን እቲ ናይ ካምፓኒ ምስረታ ግን እቲ ሊግ ኮሚቲ ኦውን ገይሩ ዝኸዶ እዩ ማለት እዩ ስለዚ ኣብቲ መጀመርያ ዝነበረ ስቴፕታ እዩ ኣብቲ ሕሉፍታ ይፀገም ነይሩ እቲ ናይ ሊግ ኮሚቲ እንታይ ፅቡቅ ጎኒ ነይርዎ እንታይ ፀገም ነይርዎ ዝብል ነገር ብዕሊ ምስቲ ናይ ኩዕሾ እግሪ ፌደሬሽን ምይይጥ እዩ ተካይዱ እቲ ናይ መጀመርያ ስቴፕ ማለት እዩ እንታይ ሓጊዙና እዚ ኣብተን ቀፀልቲ ንስርሐን ስራሕቲ እንታይ ልሐሸ ነገር ክፍጠር ይኽእል እዩ ማለት ካብቲ ክፍተት ርኢናስ ፅቡቅ ነገራት ልምምቻዊ እሞ እዚ ናይ መጀመርያ ስጉምቲ ዝተወሰደ እዩ እሱ ምስ ርአና ካብኡ ብወገን ኩዕሶ እግሪ ፌደሬሽን እንታይ ክስራሕ ኣለዎ ብወገን ሊግ እንታይ ክስራሕ ኣለዎ ዝብል ምክንያቱም ኣብ መንጎ እውን ናይ ማንዴት ኮንፊዥን ዝተፈጢሮም ድሓር ፀገም ከይፍጠሩ ብዕሊ ሰነድ ክወፅእ ከም ዘለዎ ምይጥ እዩ ተገይሩ ብኡ መሰረት እቲ ናይ ክልተና ናይ ኩዕሶ እግሪ ፌደሬሽን ናይ ኢትዮጵያ እንታይ ይሰርሕ እቲ ናይ ሊግ ኮሚቲ እንታይ ይሰርሕ ዝብል ኦረዲ ሰነዳት ፕሮዲስ ተገይሮም ኣብቶም ሰነዳት እውን ኮመን ተገይሩ ኦረዲ ላብቲ መጨረሻ ኣካባቢ እናበፃሕና ኢና ካብኡ ጎኒ ንጎኒ ምስቲ ግዜ እውን ሌት ምኳን እንታይ እዩ ገይሩ እቲ ናይ ሊግ ዓብዪ ኮሚቴ ኣውቶማቲካሊ
حدش ناي ودر سنه سرعه كوميتي امرارها ممراصي نيرو ابزي ناي ليك ناتي ليك ناي ودر سنه سرعه كوميتي تودر تدنبن حقنا وصيو تودر زمرها قال مالتي تحتنا ازون امطياش صفحت ميتي تغيرو انا بستخاله متنت اي تغيرو كافت حلوف ثلاثه عمتات افت ثلاثه حلوف عمتات افتنا ودرن سنه سرعه زينبرسه كاتولو وزول ጠንካራ ስታንዲንግ ነው አፍቲን አብይ ኮሚቴ ሐደሱ ኻሊ ምስ ኮሚሽነራት አሳሲሩ ሄዚ አፕራክቲካሊ አምስራህ ዝርከው በፍጹም ከአቶ የውሎምን ዝብል ስታንዲንግ ነው ሲና ሳልሳይ ኢቭን አፍቲ ዳኝነቱን ለሳተፈ ነውሩ ወን ዝብል ነገር አፍቲ ውድድር ስነ ስርዓት ከያቱ ነገርና አው ሰልዓሉ አበይት እሽታት ነይሮም ይም ወላ በኮሚሽነርነት ደረጃ እና ስርዓት ነውሩ አብዚ ኖሚኔት ተገርና ይም መማረጽታት ኮስቱ ሁሉ ይም تقرفوا خول اليوم زول ون حتى موصي نيريو نحن هاقين خمسان تاقين اوسينا بفتصوم او كوميشنر النت زنورة افتحلو في سلسة عامت او ددرن سنسرعات زمورحو زنورو كاعتيو اللوم زول نقريو واسينا قن بستخع لمتان ناي اكاديميك سكيلوم لحشا خوينو بلاس دما ناي اكسبيرنسو مافت ناي سبورت ايريا لحشا اكسبيرنس للوم سوات نومنيت المقواريو تفتينو سلزي شوعات سوات الممرات تماريس اوميو ካፍቶም ሹዓት ሰባት ሐደ ኢንስትራክተር አብርሃም ተክለሃይማኖት ናዚ ናው ድድርን ስነ ስርዓት ኮሚቴ አባሊ ማለት ነው። ስለዚህ አውቶማቲካሊ ዚ ለምጥያሽ ተፈቲኑ። ስለዚህ ኦሬዲ ተጣይሽዩ ምሰጣሽውን ኦሬዲ ከምታ አንቶ ዘልዕልኩዎ ግዜውን ሐጽር ስለነበረ እዞም ናው ድድርን ስነ ስርዓት ኮሚቴ ናው ድድር ደምብታ ተቀልጥፈን ኮውጽዩ ተገይሩ ማለት ነው። ስለዚህ ናው ድድር ደምቢ አውጽዮም ይዮ تلاو صوونا وددر دنبي بستخع لمتان تنحلف زنورنا وددر دنبي مستنحلف زنورو كفتتات تأيوم زبن لغر سيرسلي كريقوه تغيرو اولو لو كفتتات درما كستاخلو المقواري تفتينو مالتيو سلزي ارغانيز غيروم تينا وددر دنبي تاتاو صيوم يوم كاو نافتا عبي كوميتي موزيو ناليق عبي كوميتي ناليق عبي كوميتي وون تينا وددر دنبي سيرسلي داجست غيرو ايو فاينالايزد غيرو مالتيو سلزي እዚም ስተወደ ድድሕሩ እቶም ክለባት መጽዮም ናይ ህፃ ስነ ስርዓት ዝግበረሉ ኩነታት እዩ ተመቻችዩ። ቅድሚ ህፃ ግን ታእዩ ጎን ልጎን ተሰሪሑ መብዛሕትኡ ዝለዓል ናይ ሜዳታት እሹ እዩ ነይሩ። ስለዚ እቲ ዓብዪ ኮሚቴ ወዲያውን እስታብሊሽ ምስ ተገበረ ኣውቶማቲካሊ ጎን ልጎኒ እቲና ውድድር ስነ ስርዓት ኮሚቴ ምጥያሽ ጎን ልጎን ድማ ብኢትዮጵያ ደረጃ ለለዋ ናይ ኩዕሶ እግሪ ሜዳታት ቸግ በርክል ኣለዎ ዝብል ነገር እዩ ተወሲዱ። ስለዚ ካብቲ ዓብዪ ኮሚቴ ኮሚቴ ኣጣይሽና ብኢትዮጵያ ደረጃ ለለዋ ለለዋ ናይ ፕሪምየር ሊግ ዘወዳድሩለን ተመዝገባ ሜዳታት ታየን ዝብል ነገር እዩ ተወሲዱ። ስለዚ ሰን መሰረት ተገይሩ ተን ምዝገባ መሰረት ገይርና እተን ሜዳታት ክረአየን ተገይርን። ስለዚ ኣብቲ ሜዳታት እቲ ኮሚቴ ምስ ረአየ ተወሰነ ግዜ ክመሓሽ ዕድል ሃበን ሜዳታት ነይረን አውቶማቲካሊ ውን ዝሜዳ ብቋዕ የሆነ ይዝብል ልተወሰነለን ነይረን። ስለዚ እተን ካልኣይ ክረአያል ተባህላ ውን እቲ ኮሚቴ ርዩ ሪፖርቶ ኣቅሪቡ ተዓብዪ ኮሚቴ እንደገና ክረአያ ኣለዎን ዝበለን ውን ፕሮፖዝ ዝገበሩ ውን ዝተገበራ ውን ነይረን እንደገና ከይዶም ክርእዎና ገርና። ስለዚ ሕዚ ጎኒ ልጎኒ ትውድድር ስነ ስርዓት ደንቢ ክሻው ዝውድእ ተን ሜዳታት እውን ክውዳኢና ገርና ብኡ መሰረት ኣውቶማቲካሊ ሰለስተ ሜዳታት ንዝ ውድድር ብቋዕ የኾነ ይዝብል ፋይናላይዝ ገርና ኢና። እዚአን እውን ናሽረ ናይ ኩዕሶ እግሪ ሜዳ ሕዚ ያው ኣብ ህንፀት ኢሉ ኣሎ ብፅቡቅ ደረጃ እዩ እናተሰርሐ ዝርከብ። ስለዚ እሱ ወረዲ ገና ኣየርክብን። ካልኣይ ናይ ወልቂጤ ናይ ኩዕሶ እግሪ ሜዳ እዩ። እቲ ሳልሳይ ድማ ናይ ሰንበታ ናይ ኩዕሶ እግሪ ሜዳታት እዮም። እዚኦም ኣብ ዓበይቲ ስራሕቲ ስለ ዘለዉ ንቐጻሊ ዓበይቲ ስታድዮማት እዮም ኮኑ ግን ንግዜኡ ግን ነዚ ናይ ውድድር ግዜ ኣየርክቡን ዝብል ነገር ኢና ኣውቶማቲካሊ ወሲና ክመሓሹ ዝግብኦም ሜዳታት እውን ፕሮፖዝ ተገብሩ ነይሮም እዮም። ንኣብነት ናይ ድሬዳዋ፣ ናይ ኣዳማ፣ ናይ ሃድያ ሜዳታት እውን ካልኣይ ዝረአየሉ ኩነታት እዩ ተገይሩ። ፋይናሊ ግን ኦረዲ እቲ ዝነበረ ኮመንት ተገይሩ ምስቶም ኣብኡ ለሎ ኣመራርሓ እውን ቀዲሙ ተኻይዱ ነይሩ። ስለዚ ተን ከመሓሽዎን ዝግባአ ነገራት ኣመሓሾም እዮም። ኢንፋክት ዓበይቲ ስታድዮማት እየን። ስለዚ ንውድድር ብቑዕ እዩ ኢልና ኦረዲ ኣፕሩቭ ጌርና ኢና። ስለዚ ሰለስተ ሜዳታት ጥራሕ እየን ኦረዲ ሕዚ ልውድድር ብቋዕ ይኮናይ ኢልናይን ዘለና ኢንፋክት ኣብ ስራሕቲ ስለ ዘለዋ እዩ።
بقى ستن كل نجر رجوع خينو تسقط عن خزازم تتحزوا اللعمت نعوق بخم إخم مستقبلاتكم مع تحزب لكم مس حلفناتكم كم إخم نستات كختفت سمو مديكم زلكم هو تبو هزي نورمالي خمت عنتو زل الخو تن سرحتي قدمنا تناي ودد الدم بنهجن تن ميداتات نيمود أسرحتي فاينالايز كيرنا أنا أتينا مالتي سلزي السوم سرت جيرنا قدمي لافتي ناي ودر نعيسا بروجرام تاونا تاعنا غيرنا ابتنا ودر سنه سرعات تودر بروجرام بعلو ناي فيفا ناي كاف بروجرامات او غمت اتيوتي بروجرام وزي مالتي سام تايمز نبيرا بودن ودراتون كلاش يفطر سلازي نبره يمو سلازي ابزون كليرلي صفيفو زوصلو خنات اتيو تمشاچيو تي بروجرام وزي لولو مالتيو كاوغن لغوني ابتنا حلف زنورو ناي سيكيورتي صغامات تعنتو تلعلو زنورخا لمفتح تايوتي عوينا لكوميتي وسيدو لولو بحادة قصي ناي سيكيريتي غارانت كاوخلن كلل ناي كلل ممحدار كمتس استقورو لخونة تسلوي مالت حلافنة كوسدو ابتن كللات ابزقبر وددر لقد امس اقام تهاليو حلافنة زوستو لخونة تسلوي نا سيكوريتي غارانت دبدا بيتات موصو تغيريو ان فاكت توسنا دبدا بيتات اكسبكت نغبرنا كشاو تودر ازي حدا حلفنه تروسل لهونات ممتشاو يزب النجر وسينا هنا اتخال اي ازي مسود انا نافتن كلاتون سبيسيفيكالي التوسنو نمرار اكلات مسنا ايتوبيا كوسغري فيدريشن بموانون مستون كلل نيم محدار اكلاتون نحساب لوط بمغوار تحلف تانيرو خزي خمينا كنغزل زبن نغرون بريف ناي مغبار بروغراماتون ارنج خوينولو كاغون لغوني تيعصا بروغرام قدمو صاو اب حدار حموشتا تايو سغم توسيدو ناي خولن كللات بفلاي ناي كلل من محدار اكالات ناي بوليس كوميشنرات كاو دما ناي وددر دانون تحد تشالنجيو مسلط انتي ايفن كساب كواس تقبلتي مالت زلعلو اشتا سلازلو مسؤوم تأساسيرو نافيدرشنون للو أمرار حاكالات تراخيوهم بفلاي مستحلوف تأساسيرو زنورة ناي سبورت ناي ليك من كسقاس أفتنا كوعشو أقري تايز مسن نيرو صنعات تصنع نيرو سلازي تصنعات بتغكل زغر هولو خونتات مشاتشو توهيلو أفدار حموشتا مسي سبورت هاي جوانتون تاي قبر اللو غزالي تاينا نحسب زولون أكال تغيرو صنعات غري ولو أفتا عداما سلازي مبزحتو أمرار حناي كلات ترغيهم يوم تقدر بتعم بزحيو سلازي او اون تانيرو تحلوف لقدمي تايك نقبر لنا سبورت بتي استحسب العلامة كيد اندح تدليو تمنقستاوي محاور زي منقستاوي محاور تايك سورح اللوو يزي بالنقر بسافيهم ميت تغايدو افتي ناي حدار حموشة زنور نا اداما ميت عبيتي ناي ايتوبيا بيتوبيا درجال اللو تن سبورت مرحو مرحتون ترغيبهم يوم كمرحوون تغيريو بعلمون على فنة كوسو سلاز قبع ناي سبورت كوميشن كوميشنر ترغيبهم مكتر كوميشنر ترغيبهم يوم ناتي خاليقون مستوريزم تأساسيون نات سبورت استمت مكتر كوميشنر وون كركب تغيريو استفال اللي مرار حتاتون بعلمون على فنة دوستو اللي خنتات لممتشاو تمدرخون حبيرون كمرحوو تغيريو مالي سلازي تومنا كللات وسنت زبهالو أكالات على فنة كوسو يوم زبهالو أكالات افتي ميت مدرخ كركو تغير ايمالت سلازي ازون حاده افتحلوف زنورو صقامات مرعي لقدميت ثاني يومتهم كفتاتاتون تاك نسرح لنا زبل نغرون تريكومنديشن ريوم تمليسوم خيدوم مستوم زملكتهم هزو منغستاون هزو اكالاتون زمايطلو مچخنتاتي تفطيرو مالتي زون اتخالي سغمتي ايمالتي مزيت اساسيرو زمس ودانا ددحرو ناب عصا بروغرامينا اتينا افتن عصا بروغرام مبزحتو نا ايتوبيا كولس اجري فيدريشن يو تن عصا بروغرام مستم غانتاتات زكايدو نيرو سلازي نتي سبورت زمر منغست حلافنت زهاو منغساوي محاورون كركبينا غيرنا ياو تزبا محاور تي نا ايتوبيا كولس اجري فيدريشن يو تي نا ليك عبي كوميتي
تمنغساي محاور نولو دما سبورت كوميشن سلازي تيناي سبورت كوميشنر مكتر كوميشنر ون حلافنت من تاركوسو منالبات افتنا وددر خيدون للعلو اشتاتون من تان كدامزو اول لو فتحون من تان كسمعو سمون اكل من تان كخونو مستزوا محاور كوينو من تان كمرحو افتنا مرجع سنه سرعتون كركو اينا غيرنا سلازي بو مسرات تينا وددر دمبي اوريدي قريبو كومنت غيرولو صديو ايو انفاكت التوسونو بايميل زو هاو كومنتس كل يخول يوم افت دوكمنت كاغون لغون دما تعصا تعصا وصيو ات واز فير ينيرو تعصا افتي نعصا وصصا بزي منم صقميو توديو انا بصبخناتاتيو توديو مالتيو زن حدار 11 بروغرام وصيلو استفلاليو وددرات كل يوم مالتيو كاو غون لغون نغن دما هزي شورتلي ناتي سم معنا سندون كفرميو غون لغون نغن زي نالي كوميتي እቲ ናይ ካምፓኒ ዝምስረተሉ ኹነታት ምስ አፍሪካ ምስ አውሮፓ ለሎ አድታትውን ናይ ተመክሮ ልውጥ እናገበረ እተን ጋንታታት ካፍቲ መንግስታዊ ማሐወር በዓለን ፕሮፊታብል ኾይነን በዓለን ዝኽላሉ ህዝባዊ መሰረት ዝተሕዘሉ ኹነታትውን ለምምችቻው ጻዕር ዝግበረሉ ኹነታትውን እናተሰርሐ ኢሉ ይርከ ማለት እዩ ግረም ትማልዩ አብ ፋና እንዳሰማሁ ናይ እዚ ተመስሪት ዘሎ ተጣሽ ዘሎ ፕሬዚዳንት ዝኾኑ ሓለቐሜቲ ማለት እዩ ምናልባት ኣብ ፈለማ ከምቲ ዝፍለጥ እቲ ጋንታት ከክልና ንኮይነ ፀወታት የካይዳ ዝብል ሓሳብ እውን እናተልዓለ ከም ዝነበረ ዝዝከር እዩ ናይ ኣዲስ ኣበባ ጋንታት እውን ብልካ ናይ ከምኡ ዝብል ሓሳብ ግን ድማ ተወሲኑ ኩለን በቃ እቲ ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ሲ ክውሰነ ኣለዎ ክካየደ ኣለዎ ብዛ ዓመት እዚ እውን ክኸይደ ኣለዎ ዝብል ከምቲ ናይ ሓሳቦም ዝነበረ ብሰዓት ሎሚ ዓመት ምርጫ ክህል ይኽእል እሞ ናይ ሃገራዊ መረፃ ስለ ዘሎ ክኸብድ ስለ ዝኽእል ጋንታት ከክልለን ተተፀወታ ፅቡቕ ነይሩ ዝብል ሓሳብ ኣቕሪብና ግን ድማ ከም ሊግ ኮሚቴ ኮነ ከም ፌደሬሽን ብኣይቲ ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ክቕፅል ኒኦ ዝብል ካብተን ክልላት ብዝመፅ ሓሳብ እዩ እቲ ውሳነ ተወፅሑ ዝብል እሞ እስቲ እቲ ፕሪሚየር ሊግ ሎሚ ዓመት ክካየደሉ ዝኽኣለሉ ምክንያት እቲ ዝነበረ ውሳነ ክንታይ ከም ዝመስል እስቲ ኖርማሊ እቲ ኣብቲ ሕሉፍ ቀሪቡ ዝነበረ ፕሮፖዛል ኣይተወሰነ ነይሩ ግን ድድሕርኡ ኖርማሊ ከምቲ ሕሉፍ እቲ ዋና ነገር እቲ ሴኪሪቲ ጋራንቲ ምግባር እዩ ብዝተካለ መጠን ክልላት ሓላፍነት ወሲደን እቲ ዝበሃር ዝነበረ ኣንቶ ቅሳነት ኣግኒዮምስ ኣብቲ ውድድር ውሽጢ ኣትዮምስ ብሰላማዊ መንገዲ ምስዓርን ምስዓርን ተቐቢልካ ስፖርት ልሰላም ልልምዓት ካብኡ ሓሊፉ ድማ ኢቨን ፖለቲካል ስታቢሊቲ እውን ዘምፀሉ ኩነታት ዓብዪ እዩ እሞ ዘን ነዚ ኣንፈት መሰረት ገይርካ ዝኽየደሉ ኩነታት ምምቻው እዩ ክኸውን ስለዚ ብክሊ ደረጃ ስኢልካ ከምኡጥኻስ ህዝብን ህዝቢ ዘይራኸብካ ከምኡ ዓይነት ነገራት ክመፁ የብሎምን ዝብል ነገር እዩ ተርእዩ ሶ ሎሚ ዓመት በቲ ሕሉፍ ዝነበረ ፕሮፖዛል ቀዲሙ መፅኡ ዝነበረ ፕሮፖዛል ኦረዲ ሱ ኣውቶማቲካሊ ድሮፕ ተገይሩ እዩ ስለዚ ሓምቲ ንዓሚ ኣተን 16 ጋንታታት በቲ ዝነበሩ መንገዲ እቲ ውድድር ክቕፅል እዩ ኣብኡ ግን እተን ዓንቶ ሕብረን ዝነበርኹ እተን ክፍተታት ኦረዲ ተፈለየን እየን ትፍትሓ እውን ኦረዲ ተቐሚጡ እዩ ነቲ ዝምልከቶ በዓል ድርሻ ባለ ድርሻ ንብሎም ኣካላት እውን መንግስታዊ ዘይመንግስታዊ ኣካላት እውን ተፀዊዖም ክፈልጥዎ ተገይሩ እዩ ብኣካል እውን ምይጥ ክግበረሉ ምስ ዝመርሕ ኣካል ሴኪሪቲ ጋራንቲ እውን ክወስድ እናተገበረ ኢሉ ኣሎ ስለዚ በዘቢልካ እቲ መንግስታዊ ማሓወሩ እውን ህዝባዊ ማሓወሩ እውን ብውነ ስለዚ ሓላፍነት ወሲዱ ኣብ መሬት ወሪዱ ዝሰርሐሉ ኩነታት ልምምቻው ሰፋሕቲ ስራሕቲ እናተሰርሑ ስለ ዝኾኑ ሆፕፉሊ ደጊም ምስቲ መንግስታዊ ማሓወርን ምስቲ ዘይመንግስታዊ ማሓወርን በጠቕላሊ ምስቲ ህዝቢ ኮይንካ እቲ ናሕሉፍ ዝነበረ ፀገማት ብሓባር ኮይንካ ፈትሕኻ እቲ ስፖርት በቲ ተሓሰበሉ ዕላማ ውፅኢታዊ ክኸውን ኣብ ምግባር ሰፊሕ ስራሕቲ ክስርሑ እዮም ዝብል እምነት እዩ ዘለኒ እወ ኣብ ዝሓለፈ ዓመት ካብቶም ንቅድሚት ጎሊሆም ዝረኣዩ ዝነበሩ ፀገማት ኣብቲ ፕሪምየር ሊግ ማለት እዩ እቲ ውሳነታት ይውሰን እሞ ብድሕሪኡ ግን እቲ ፕረዚደንት ፈሊጥዎ እቲ ምክትል ንባዕሉ ዘይፈልጦ እቲ ውሳነ ኣነ ይንውር ኩሉን ይብሎ በቲ ሓደ ወገን እተን ጋንታት ኣብ እተመደበለን እዋን ትውድር ከየካየዶ ይተርፋ እሞ ብድሕሪኡ ዘሎ ዘይምክታል መን እያ ተሪፋቶ ብሰንኪ መን ከይ ተሪፉ ስኢልካ ከም ዘለዎ ይሓልፍ ስለዚ እቲ ውሳነ ፅኑዕ ዘይምኳን ካልኣይ ኣብቲ ተወሰነ ውሳነ እንደገና ኣነ ይንውር ኩሉን
بين كم توسنة نوع على زي فيلا كابتن أبتي سقيلو ناب زي سرعة عينت وسنة زي مثل جن كعبة حد جوز توسنة زي مثل نتي بريمير ليج بزح إن حموس أزس أنحى عينت أكايا إيداتات رينا ناب زح اللي فعمت مالتي زي هاد كبر خامة أخم مالت حد إنكم نسخاتكم سي تي كم عبي خاميتي نتايو أبزو سنة تاتزي زلو هاقفات بخامة أخم كتمل أوسكي بتي سرعة تخم بيلكم تبو مجمرة أوريدي زي بس عند رجاون أوري في التي تنا مجمرة سرعة سرعة نايو تي نايو ددرن سرعة سرعة كوميتي نيترال زخون اللوخنة تات من ميشاوي إذا مالت هاي مالتي بستقع لمتان عفتنا حلف سلست عمتات عبزينا يو ددرن سرعة سرعة زينور بايز كي يغون زينورو لمقوار سقوار سعري يتوى ساكسسفول بك خمو يوم خالي أب كوميشنر نت أب دانين نت أو وشتي انفولف ليغورو مالت أفتي هزي زولهم كراتهم من مارز تات كنا يبنا نزول نجارين أو سينا أسون براكتيكالي إمبلمنت تجاريو كاو تودددر زمرح كوميشنرات زمدو بتينا وددر نسر سرعتيو زمدو يتبي أدرجة توم دانو زمدو بكافن بفيفان بفيفان بكافن تهجن دم بنزوم وتقطعيو دانو زمد بيتبي أكو أسر فيدريشن نوعارو نأربيتر كوميتي ديبارتمنت اللوي توم دانو زمدو بتينا يتبي أكو أسر فيدريشنيو زمدو مالتي سلازي او زنورتي انتو زل على زنورو بليك درجه نورمالي تن لو سنه وسنتات يا بتينا وددر سنه سرعات ابيلن لو سنه وسنتات لوين كاو حليف دوما ناي سنه سرعات كوميتي بتينا ايثيوبيا كوسو اغري فيدريشن زتايشو نا ديسيبلين كوميتي ابالات لويو سلازي استفال عليه خستات مصتلو نتي نا وددر نا سنه سرعات يو تلي كوميتي ون زحلفو مالتي وسنتات اوم يزو سن مالتي سلازي بستخا لمتن تودددر سنة سرعة تودددر زمرحة كان اتنا ديسيبلين كوميتين اتهم دانون زوستو وسقوم تتات وات زخونو اللوخونتات كم مشاچو خلال اللو زمن لقر ريناينا حدا سويب خالي بوحد اتي زمرحة كان حدا قوانقو اكن ناقر خلال اللو تانتو زلع الخيو مالتي سلازي اب ليقوشتي في اللاي تعاوي ليك كساب هزي بزوحات اخواتاتا كاننا بزوحات سرعة تون تسريح مولو اوشتي كساب هزي كفتات يلن بستخالة متندما زين كفتات كنترول المقبر مسرح كدلي كنت عن طول زلغة سلزي وسانتات مسأت الله نحبر وسانتات ينقون سلزي من الوقت أو نايولك فلا لايك اللي خليه جن مجرشة حبر أوي وسانة تقول إنه تنها تحبر تقبل غم خدي قانون سلزي أنا هنا ورخن خمزي وزول نجر من الوقت السوق كفتات نقدميت كرينا نعز أقول له نتاتكم كم مشاجهم زلوا وتلعيلي جن أفتو سانتات ناود الدسنة سرعة لوسنا وسان اللي أبيت كأس أجري فيدريشن ون عبدان ينت ناس نسرعة كوميتي ون لتعيشوا بعلم لخوانا بعلم لخوانا نيترال لخوانا بودي الله إيمالتي لا وينات وسانتات نحلفوا ما قن بستخاء لمتن زين وسانتات حبراوي زخونا له سرعة حزن زخدا له خلو نايب على سي زي اللي له حارق عنكو الزارة والخونتات كماشا شوى الوزب النقر مي تغايد اللي لغد ميت دما زين نارانا نالوات كفتتها اللي ناسا الغير الخونتات عرسم بدرجة بقعت متحات ولا وتسيت وريدوه من هاللي ناب دايانو إيدوم زي تمتلو زي ما لاخوتلو خنا تعتنيرو تونساسا دايانو ون خذ حدا جزي يوقع نيرو ناي كوميشنر ريبورت خالي ناي داينا ريبورت خالي زخونا اللي خنا تعتنيرو معلتيو إذا خذي أبتم دايانو زلهم تي وحسنا بخم يخم كتكلا خلو تونساسا لي تزلو ريبورت ناي خلو تيوم التعيم خان مخالخة كم يخم كتسر او سنه تاع مالتي صبو نورمالي خمت عنتو زل الهو تي ناي كوميشنرات مدبا زمدب نا ايتيوبيا ناي ليغ وددر الناس مسرعات كوميتي توتالي زي دما زي نا ايتيوبيا نا ليغ نا وددر الناس مسرعات تحتي نا ايتيوبيا عبي نا ليغ كوميتي زمرحي مالتي اوتوماتيكالي بتناي ناس مرحي تي ناي اربيتر دما زمرح بتي نا ايتيوبيا كوسو اغري فيدريشن ناي دانو بعلم زمرحو ديبارتمنتال لو مارتي بو امي زمرح سلازي سلازي تريبورت نورمالي استفلالي اكالي تريبورت لارو نا كوميشنر تريبورت ريبورت اوتوماتيكالي لايثيوبيا كوسو اغري فيدريشن لايثيوبيا
ናይ ሊግ ውድድርን ስነ ስርዓት ይልቀርብ እሱ ነው አሉ ህግን ደምብናለው ወይ እቲና ዳያኑ ሪፖርት ደማ ለኢትዮጵያ ኮሶ እግሪ ፌዴሬሽን ናይ ዋዕለም ዝመርሕዎ ኮሚቴታት አሉ እዮም ስለዚህ ብስተካለ መጠን አብዚ ዘሎ ክፍተታት ናይ ኢትዮጵያ ኮሶ እግሪ ፌዴሬሽንን ናይ ሊግ ኮሚቴን ዘን ክፍተታት ቶሎ ንሽፍነለን ሁነታት ከመቻቸዋል ወንዝብል እቲ ሓደ አብይ ክፍተቱን ዘርእና ዘዩ ስለዚህ አብዚ በሓደ ንሰርሐሉ ሁነታት እውን ሰፊሕ ምይይጥ ተኻይዱ ማለት ስለዚህ እቲ ክፍተት ሆፕፉሊ ኣብቲ ቀጻሊ እናርአና እናሳኽለሉ ሁነታት ክሊ ይኽእል ኢሉ እምነት የለለኒ ግን ከም ጋፕል ተርእዩ ነገራት ኣለዎ እዮም ስለዚህ እሶም ከመይ ጌርና ዓፂና ክንኸዳም ዘለና ንሓሳብ ልውጥ ተኻይዱ እዩ ስለዚህ ዚአን ኣፂምና ንኸደሉ ሁነታት ክመቻቸው እዩ ዝብል እምነት እዩ ዘለኒ እወ ሕጂ ንስኹም ከም ዓብዪ ኮሚቴ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ኢትዮጵያ ክሰርሓ ዘይኽእል ንስኹም ክትሰርሕዋ ትኽእሉ ከምኡውን እዞም ናይ ኣርቢተር ወይ ድማ ናይ ማሕበር ደያኑ ክሰርሕዋ ዘይክእሉ ንስኻትኩም ከዓ ክትሰርሕወን ትኽእሉ ምስ ሓላፍነትኩም እንታይ ኣብ ምንታይ ነጥቢ እየን እተን ኣባኹም ዘለዋ ግደታት እቲ ናይና ግደ ተዓንተዎ ዘቕመጥኽዎ እዩ እቲ ናይ ኢትዮጵያ ናይ ሊግ ዓብዪ ኮሚቴ ናይ ኢትዮጵያ ናይ ውድድ ብኢትዮጵያ ደረጃ ናይ ውድድ ናይ ኢትዮጵያ ናይ ሊግ ናይ ውድድርን ስነስርዓት ኮሚቴ ብምጥያሽ ደንብታትን ህግታትን ክወፁ ብምግባር ብኡ መሰረት እቶም ጋንታታት ዝምርሐሉ ኩነታት ምምችቻው እዩ ማለት ብካሊእ መንገዲ ህጊ ወፂኡ ኣሎ ብትሕተና እዩ ዝምራሕቲ ህጊ ደንቢ እትና ውድድር ህጊ እኒሄ እዩ ዘን ብኡ መሰረት ድማ ኮሚሽነራት ናይ ምምዳብ ስራሕቲ እውን ናይና እዩ ክኸውን ማለት እዩ እቲ ናይ ኢትዮጵያ ኩዕሶ እግሪ ፌዴሬሽን ድማ እንታይ እዩ ዝሰርሕ ኣብቲ ናይ ዴቨሎፕመንት ስራሕቲ ይሰርሕ እዩ ብካሊእ መዳይ ድማ ብፊፋን ብካፍን ዘውፅኦ ህግን ደንብን መሰረት እቲ ናይ ኢትዮጵያ ኩዕሶ እግሪ ፌዴሬሽን ናይ ዳያኑ ዲፓርትመንት ኣሎ ብኡ ኣቢሉ ድማ ዳያኑ ይምድ ማለት እዩ ዳያኑ ምደባታት ኣካይዱ እቲ ውድድር ምስ ተካየደ ድማ እተን ዘድልያ ክፍሊታት እንዳሕርሃልየን ድማ ላብቲ ናይ ሊግ ዓብዪ ኮሚቴ ይመፅእ እንሃ ክፍሊት ንፍፅም ማለት እዩ ስለዚ እዚ ናይ በዓልና መደብ እዚዩ ዝመስል ናቶም ኩዕሾ እግሪ ፌዴሬሽን ድማ ተዓንተዎ ዘቕመጥክዎ እዩ ካብ ውፅእ ዝበለ ግን ናይ ሊግ ናቲ ዓብዪ ናይ ሊግ ኮሚቴ ስራሕ ድማ እቲ ናይ ሊግ ካምፓኒ ብዓብዩ ምምስራት እዩ በቃ እቲ ቤዚክ እዚ እዩ በቃ እቲ ጋንታታት ከም ጋንታ እቲ ውድድር መምራሕ ከምሎ ኣሎ ኮይኑ ፍትሓብ ዝኾነ መንገዲ ዝመርሐሉ ኩነታት ምምቻው ሓደ ነገር ኮይኑ ግን ጎንንጎን ድማ ግን ዓብዪ ናይ ሊግ ካምፓኒ ዝምስረተሉን ተን ጋንታታት ካብቲ ናይ መንግስቲ ኢድ ወፅአን ባዕለን ዝኽእል ኣሉ ኩነታት ኣብ ምምቻው ሰፊሕ ስራሕቲ ክሰርሕ ማለት እዩ ግርም ናብ እቲ ናይ ጉዳይ ስፖርታዊ ጨዋነት ክመፅእ ሞ ዋንነት ኣንተውን ምጥቃስ ፈቲነ ነይረ ሞ ጉዳይ ስፖርታዊ ጨዋነት ምናልባት ካብ ዝተፈላለዩ ክብገስ ይኽእል እዩ እዚ ካብ ፖለቲካ ምምፃእ ክኸውን ይኽእል እንተስ ብካልኦት ነገራት እውን ክኸውን ይኽእል ከዚ ስፖርታዊ ጨዋነት ኣብ ሕድሕድ ፀወታት ካብ ክልል ናብ ክልል ጥራሕ ዘይኮነስ ኣብ ውሽጢ ሓደ ክልል ኮይኑ እውን ብጣዕሚ ሓያል ዝበሃል ስፖርታዊ ጨዋነት ጉድለ ስፖርታዊ ጨዋነት ዝለዓየሉ ኩነታት ኣሎ ሕዚ ብትግራይ ተመፂኻ ሓልሓል ዚ ሕልፍ ሕልፍ እናብሉ መንጎ ደገፍቲ ጋንታ መቐለ ሰብ እንደርታ ውልዋል ዩኒቨርስቲ ዓዲግራት ዝተወሰነ ምቅራሓናት ይረአዩ ኣብ ሸገር ደርቢ ኣብ ካልኦት እውን ተመሳሳሊ ብቲ ናይ ደቡብ ደርብታት እውን ንብሎም ነገራት ኣለዉ ስለዚ ኣብዚኣቶም ኸ ከም ኮሚቴ እንታይ ክሰርሕ ተላዒሉ ምናልባት እቲ ንጹህ እውን ንምግባር እቲ ኩዕሶ እግሪ ብሰላማዊ መንገዲ ኣብ 90 ደቂቃ ኣሚኖም እውን መታን ክኸዱ ስ እንታይ ክሰርሕ ተን ጋንታት እውን ኣብ ግንዛብ ምሃብ እውን ምናልባት ንክሰርሓ ይደፋፍ ዶ እቲ ኮሚቴ ብዝብል ስ እወ ቤዚካሊ ኣብ ክልልና ኣብተን ዘለዋ ጋንታታት ሰፋሕቲ ስራሕቲ እናተሰርሐ መፅ እዩ ዮ ኩሎም ትፈልጥዎ እዮም ብፅንዓት ተደገፈ ካብ ሓሊፉ ድማ እቶም ስፔሲፊካሊ ዝምልከቶም ኣካላት ዝተኻፈልሉ ዓበይቲ ዓዲ ሃይማኖት መራሕቲ ናይ ምምሕዳር ኣካላት እቲ ስፖርት ፈቶቲ መሰረት ተገይሩ ፅንዓታት ተፀኒዖም ብዝተኻእለ መጠን ሰፋየቲ ምይጥ እናተካየደ ነይሩ ኣብቲ ክልል ኢንፋክት ኢት ዋዝ ሳክሰስፉል ብጣዕሚ ውፅኢታዊ እዩ ኢለ ኢሉ ወስድ ብመዛዘሚ ደረጃ እውን እቶም ናይ ክልል ምምሕዳር ኣመራርሓ ማለት ካብቲ ርእሰ ምምሕዳር ጀሚሩ ነዚ ስፔሲፊካሊ ትኩረት ተባሂቡ ዝስርሐሉ ኩነታት ነዊሕ ግዜ ወዲኡ እናተመቻቸ መፅ እዩ ቅድሚ እቲ ሊግ ምጅማሩ ማለት እዩ ስለዚ ኣብ መጨረሻ ደረጃ እውን ኮንክሉድ ተገብረሉ እዩ ሞ ኢትወዝ ሄልዚ በቃ ፅቡቅ መሰረት ለተሕዘ እዩ ዝብል እምነት ይለለኒ ስለዚ ብተመሳሳሊ ኣብ ደቡብ ኣካባቢ ዘለዎ ኩነታት እውን ብዝተካለ መጠን እቶም ናይ ደቡብ ዘለዎ ምንቅስቃስ እናሰርሑ መፅኦም እዮም ግን እቲ ናይ ፕሪምየር ሊግ እቲ ናይ ዓብዪ ሊግ ኮሚቴ ሞር ኣብቲ ክልል ዘሎ ምንቅስቃሳት በቲ ክልል ዘሎ ኣመራርሒ ኣካል እናተፈትሑ ዝመፁ
سوم خمل له خوينهم جن بيتيب أدرجة في اللي مس سبورت هويج وهنا تأساسيرو كم تعنتوا وزجلس هو أو أداما خلهم جان تاتات كرك سرخوا كلهم على تيو عفت حلو في تاينيرو كفتات نازل في اللي بدانو بمسألة أنتي بتجفتي تاينيرو تكفتات زبل سبيسيفيكالي صنع تجيرو قريبي خم جينا كن فاتح زبلون قريبي سلازي تنفتح لنا تي سبورتينيا تمثلت اناي تهزوي تكلنا كل الهزوي ناي تيبي هزوي كابزي تاي كتكم نات سبورت علاماون تايو زبل نجر بقلص تقميتو واي فورورد لقدميتوون تاي كنجبر لنا زبلون بقلص تقميتو سلازي كلن غانتاتات اناي كلن كللات سبيسيفيكالي توم قلف البالو امرارعه او سرهولو تكفتاتو ترايو مبزحتو مالتي سلازي أوون كسرح لجبوه هنا تاتو سرحة تون تأيوم زويل مجلس تواهيويو ميت وانت خايد الليو تبود سكشنيو نيرو سلزي عفتي سبورت تواهيج وانا تون عفتي حملة حدار حمشت تواهون I think نايو علو عفتي سبورت تواهيج وانا تون نايو علو عوي كونتريبيشن كله أيلو الأمنتي للني زن مسوتة أساسيرون عف سيتي كاب بزو حتو ددرات خايدهم يوم تومو ددراتون سلام أيوم نيرو بك منو نقدر تفتر نقدر إلا هدي سواني رؤيو أفتح غراني رؤيو أو رومياني رؤيو نادي سوانا هي روميا ونون سوين لخم عبي نالي كوميتي ون خيدا نروحون نجارلو فتصوم سلام وينيرو سلزي زرقيو توم إكسرسايسس هذي هلزي يومو هوفولي أو قط علي بكل البركل سرحو سرحتي كل يوم بتعبي لكوميتي دمّا تان خيدا نرخا نحجزها توم كلاتون لتوم كلاتون زلو نجارات كل يوم إيش نوت أونلي ناي عبي لي كوميتي ناي توبيا كوسوغري فيدريشن خالي منقساوي اكل نزي زمر اكلون حلفنا توزيدو بحوار خوينخا مستيزو خوينخا تنللوا كفتتات نعرمخا نا ندغفخا استخدلخون ازغيه دلخونتا كمشاشو يلون امنات يللن او بان رات نيرن هزي نابنت فيلاي مستي بوليتيكاون بدعم سيلو استطابق نجر بانراتون نيرناينا اب استفلالي استديمات مالتيو كند مازناتر اي والا نابت ميدا خيدو تي والا تداينا يريمو محورا ميدياتات ناتلطفنا تر ايون زحلف عمت تفيدريشن تفيدريشن نار اي سوقو زولو لخنتات نيرو هزي بوانانت كوميتي حستطاش زلوون كوسغرم بوليتيكان نصح بقى خلوت منغرتات كم زخونون كم ملخات كسرحون تثبيت يكبر حقي سلازي زياتهم ام نصحك تايو كسرح خزي طبق زبل عينت افتناي بوليتيكا افتناي ميدا ناي بوليتيكا نغرات كرؤي كلو انت عينت سقمت نموسات تداليلو كم زعينت تي بخستون مسرح كم زي عينت نمنصح تاع عينت سرح تاع سرحلو خمت عنت وزلل هو بتقلالي افتنا حلف زنورو شجرات مستين ايتوبيا كوسغري فيدريشن صوب زول مدرخاتون ريناي مينا بزحت نغرات اللويا اه سلازي اتوم شجرات زفتحلو بايتاون لمفطر ديفينيتلي تحدش هزي عبي كوميتي بينو او الحصر غزي زودوم نغرا يكون سلازي تعبي كوميتي ونا لي كوميتي ون خاليات منغساون زي منغساوي تكالاتون دغف يدليو بزخونه كن اتوم انتو زل علو زنورو تي سيكوريتي غارانتي لانو سوللنا كل نغرات لكاتتيو حدا كللوم تموتسلو توددر تكايتلو حلافنت وسيدو او لغتمو صغامات دما تطياقز هونلو خنتات لممچاو صعرنا تغوريت حدا سيو سلازي سيكوريتي غارانتي نوتلنا بزو نغر يلفتلا بقى نتي حما نغر زلع علو كلهم خنتات اقدم خا مكلخر صراحتي المسرح قدنت يكون افتحلوف ياو سفلا لي نغرات خمس نورو ياو فلاتيو مسميدات اساسي نورو صقمات بزو نغرات يوم تلعيلو صيو زو ولا مدرخ رينا يمينا سلازي سيكوريتي غارانت بزو نغرات زحزيو سلازي امكلخال كسرح لقبا نغر قلصي مالتي امكلخال غارانت مالتي مالتي قدمت خناتات مفطارو امكلخال كتكرلو مالتي مكلخات نولتلنا بزو نغرات يوم كلعب مسزبيت اساسيرو مستدقفت تاساسيرو مستعندو تلعلون مرخا مس بانرات اساسيرو زلعلو مس خاليون حيلون للوم نغراتون تاساسيرو ابزي كيفطرو ككلخللو برايوريتي مكلخالي بك تجبن قدمن فصاموس ام مكلخالي كتكل غبو مالتي سيكوريتي غارانت زي ازي ندحلي تخلخله ديفينيتلي لا افتح ماخونتات كاتيو انا افت مكلخال كسرح مغباري تعبي نغر ازي لمسرح دما خمت انتو زغلصخلها افتي ناي سبورتاوي چوانت ماخل تغيرو افتي اداما سفيح ميت يتخايلو
هذا ما قلت عليه مستمنا كل ما حضرت ون بسفيحه عفت من كل خال تعنا كنسرح زولو زعباتات تم قل في للو أسأجما تعين أريد تنسي رن سلزوا سلزلوا أو ميت قبري مالتي مكاتم أنا حلف إن تكوسي لنا ولا يتكلم سلزي تحلف إن توسط له عفت من كل خال أتوكيرو حلف إن تكوسي لنا دل لنا تخنثات مستفاد رأيوني سلزي أو أكالي يكون مالتي ندرك أوز إيجن ديفنتلي بزحنا قرأت كل على خلايان لحم أنا قرون كوستا خلايان تنابس أباب ناي سبورت ميدا تفترة نفس زون كأتيو لرنا يكون تاتون سلزلو عفت من كل خال مور فوكس غيرو كسر حلو فوكس غيرنا كنمايت لنا زون نقرلو إنه سكيورتي قارن تقول تلا خلوا يوم أو إيجن تاي تا أيان زولا تنسرع خلنا أغميتنا مستزوم الرح كالون نزرار ولا خنتات كنا مشاشين حدا قرموون حدا رح مشتون سفيه ناميت مدرخون نيريو عفتنا ناميت مدرخاتون عفت مس سبورت أويش وانا تأساسيرو عفت حلو في زنورو تجمعاتون بقلسي وز يوم ميت تجور ولا يوم ما I think زين أرجفها تن للواشجرات بفلاي عفت من كل خال سفيح سرحتي كسرعت غرت كيرها ترجع فيها مغادي يكون نزقن تي عوين عليكم يتي بينو زيغونس نايتيبيا كأسوق الفيدريشن بلاس خالي هزواوي منغستاوي تكالات مستزغوينو بحوار نزيز بحالو ناي سبورت مكساس بنفيتو بتاع معوي منين تيا غيولي زليك خمليك وددر مكاد بفلاي مس سبورت اساسيرو لمص بنفيت ايكونوميكلي سوشيالي بوليتيكال ستابيليتي بتاع معوي منين ما يتراتر سلازي زي تكلل تهاجر لتقامو لخناتات كنا مشاچو لنا زبل نجر زي علا ما زي لساخا لخناتات لساخا لخناتات ريكوجنايز زغور حزبي ريكوجنايز زغور خللو حزبها مزوي ذات ما تشجر يهليون توسنا اكلنا يوالو صقمات كل يخل يوم منغسته منغسته دما تمنغساون زي منغساو تكلما افت مكلكال امكلغال مور زتكرو لخنتات او تخاتاتلي سرحتي مسرح كن كدل ايماله سلازي نح بحوار تن انتو زل على زنوره في اللايف تمكلغال مور اتوكر خلص سرح لخنتات كمشاچو زبل امنتي زلني اوقات علما تن كفتات كفتات نرا بحوار نستغل غاز غير الهونتات كتر يزول مثلا ابا خلها دكتور هجي لك كوميتيكم صبق جمار الله اب صفح قبولنت مسن غانتات كوميتيكم زعبي كوميتي تن غانتات ناي بريمير ليج تي حلفنت نعاخاتكم هيوكم سلازل تقبلنت ابتن غانتات انت عايز مسل تناتكم كم انت قبلنا خمسيلو صديقكم سلازل لهم وي كومو فتحلنا دخون يخون بزبل بتسفاديو وي كابتي خسر حجي مزيخ ما زلكم تي كما انت قبلنا خمزلوا الناي بحقي تي صقماتن كتفتحلن ابوش تن سلازتوري ناب حزباوي كتوردو كومون حساب سلازلو قدم نايتن غانتات قبلناتكم ابو كوميتيكم كما انت امنيتا متان دحر نتوسنوا وسانون بو مسرت سلازلكا نسخاتكم بتخدو وساني تن غانتات بزو قبلو متن سلازوسن كما اخم اب اتيكم ديكم زلكم كوميتيكم كما اتي دينا بنفسو كف غانتا بيزيكالي انتو همتي زلع الغوه تنحلف زنبره ناي ليك ليدرشيب كفتت ميروت تايلو تغمغم تصانيري سلازي تينا ايتيوبيا كوسكري فيدريشن كل حاويسو كمرح يولون زبل نغر كونكل تغيري نازي اكسبيرينسون بافريكا درجه باوروبا درجه اون غلصي يوق تليك كوميتي ناي بعلو ليك ليدرشيب كل يخللو زبل كونكل تغيري سلازي كابزي تلعيلو يو اوريدي يتامر راحه تمريص لولو تامر راح تمرصلو نورمالي توددر ممرح حدا نغري سلازي افت توددر ممرح تزلو منقساس قبل 10 ساعات بينك فتعيزو النغر وسيدو طرح هنا تم كلبات خم كلب نايناون تساتفو كلو لو وزول النغر سلازي امنو ليو سلازي تليك هزي تمرصلو تيناليك امرارها تن كلبات يمرصنو خلي يمرص اكالي لتكلب تمرصو تلو دوما ديفينيتلي لحشة لوتس كم سألنا أيو زبل نقري لحشة لوتي من الوقت بتينا وددر عينة رؤية لغا مستمن قصاون زي من قصاوي تكالات بحوار سريح قال تامس أولوتي اتخال أي دمه تعانتو زولو زنورغو نالي كامباني مصري تخاص تنكلبات خمتن أفريكان نا أوروبا عدتات تكلن يترك حيزان زخدالو بفلاي تن قانتاتات خم قانتا كافتين أي من قصي سقعتينت وزيان بعلن زخيلة لخنتات هزواوي مسارة حزاء لخنتات كمشاشه ولا وزو النغري سلازي اذا فتح له فايتسرحن توتالي يتسرحن سلازي تي كوسغري فيدريشن بعلو اب استراتيجيك اب ديفلوبمنت سرحتي كسرح له وزو النغر سلال توسنه سو مسره تغيرو ايان تن كلبات نتا مرارحه مريصنا انها
تمرحه تمرح صلو نورمالي بحد غسي زحش اكسبيرينس الله دير لنز بالنجر افغمت كتيوم افتر لو تقولنا معلم بوسن يعبي ناس كونتريبيوت غور يوم زو النجر امينوميو لمر صوها مالتي سلازي او كفتات يلن حدا مرئي مرئي ملكتات عينا رينا افتعز اتوصلو زوصلو وان افتناي كلبات 10 شدش غانتات يعني رني انفاك صرت 10 شدش نيرني كلن غانتا مزينين ناو ددد دنبونا قريبنا عينا سفح ميت يتخايدلو مرجعت عصاون وصيو ات واز اكستريملي سموز سموزي سلازي اوول رانايو ناتي غانتا دغف عبيي غن بيزيكالي تغانتا اي مريصو شو حتى مرارحه افتغانتا وشتون مبزحته عبيي اكسبيرينس للوي كلنا مالتي تغانتا تا ايو مسل ناي ايتيوبيا فليمن لي غانتا تا ايل مسل اوشتون نمرح نمرنا انا درغام اولموست اي كان سي شو حتىنا مالتكالي كاو بي ايتيوبيا درجه للو نا ايتيوبيا كوسو اغري فيدريشن للو زنورو منقس خاص تا ايو تا انتو نلعلو نمرنا ابدانينت اوددر تا ايز مسل نبره وسانتات زن اكومشنرات نبره وسانتات تا ايز مسل ازو زهول بيتيوبيا درجه تنا بريمير ليج تمرحت الله تاينيرم تم كفتهات زبل نجر دم باندرسان لغبر امرار حي سلازي اوشت زو نبره زفولتو ايو دارغاشو عطو كبل خليهنا حد حدوم تقمت خيومس نوم انتن سموم اندحر صوعنا يومس افتي نايكله وشتي زنورو بارشالو زلو ولو يوم اكتشوالي هزي لاب بيتيوبيا درجه يموصلو امو سلازي زي نو ايفريثينغ مالتي وك كاو دما بتصنعه تدقفيو كاو انت وسده تمكرو لهيو مسنا ايتيوبيا كوسا غري فيدريشنون سفحت مي يتخايديو تانيرو تنحلف كفتت نو علمون اتيغا مالتي نافيفا نايكافن هجن دنبن تايو زبل نغرون او وشت اتينا اينا دنبر اينايو بيرسونالون نافيفا نايكاف هجون لو تنمصت لناون دنبينا دايجست غيرنا مكنياتون تمرحت لها تي نايفيفا نايكافن هجن كتفولطو تخل لك نورمالي التوسناون افتنا افريكا ناي سبورت منقسقاسون اوشت اعتنا امرارها لمثال انا بايثيوبيا بناي افريكان يونيفرسيتي ناي سبورت محبر امرارها اي مالتي سلازي افتنا اي سبورت منقسقاسون نافيفا ناكات تايز مسل زول نغر توسنا اكسبيرينس لنا اي افتنا اي دغ اكسبيرينس ون للو سبات ون للو افتم شعته امرارها مو ديفينيتلي ملؤنت ليه اللي خليو جنت كلب امينو يو مريص وللو نغصالو ون تللو كفتاتات ون بعلو نادغفا تن كفتات ون عمله تي اكسبيرينس ون عبي زمصلو تشالنجز مزات لو ادما تن تشالنجز ون مستوم زملكتهم اكلات ناتما يطا نافتح زغدل يو كونمو افتم غانتات ذات ماتش شجرن بعلم لمرصو امرار حي تصبق نابتن استاديومات كملسكامو بوسانهم مسرت وي زي معري كونيتي ستاديوم نابكال زغيرالوا نوانو ابكال خيدن نخصاوتا ز تغبرلوت ناتن كساب زحويو مالتي كما ياو خمكتالكم ابكال ناي وي ناي غوربيتن زلو وي كال خيدن ين خطقمامو نساتن كما ياو تصوتن مالت مست ميداو يتاشمن اب ناي بعل خاكون كاكو خندي تاشم زلوسكي اب اخدا خلوخا كما ياو كاو بقصرنت نتناتن كانابتي نبورن نخملسان ابتي نهنا زبلو ميدان نخملسخه بخميكم او ختاي حاجزي زلكم نحنا بستغل متن تنغانتات نايبعلن اب قربن اب دغافين اب حزبن خصوات انا نمرصو من انت يا يقول كياتم كويسو اجري تصات لها عميدها اب دغافيها او التفلطو اير صواي مصواتن كاوصي خمصواتن للو ادفانتجين ديس ادفانتجين مستمو ياسل تاع اساسرنا سلازمنا نفولطينا سلازي نزيوم دغيف خام خاد برايوريتي زن غانتاتات زن هزي تسرزا ميدن مسرز مالت بزو صقما لهون مالت ايخوني وسن صقماتين لهون سلازي او كقلاط فلو زخلو لخونتا تاممميچاو مستوم زملكتوم مستوم كبابي نحاساو لوط لا غبر خان قلاط فلو خونتا تاممميچاو كندغفو مينا سو من ترتري يولن سمون صفات صراحه يوم صرو مكنياتم او خالي ميدا مصوات اي مرصون اب دغافيهم او الفولطو اير صفاي او الفولطو ميدا يوم كصوت الدولي منو تيار يولن سلازي ابزي التوسنه دغف مالت دغفس كلينا ايزبل نغر سويله لمماطي كا اوغند غند كن تنغانتا بقى سن زمرصو زقربنا كبلا خلايان ويم كان وصاون كون خليو سلازي سن تنغانتا زمرصو ميدا جن بتينا ايتيوبيا ناي عبي ليك اكسبتانس زرهبه
ሜዳ ኣብዚ መረፆ ኢን ኣክሰፕት ንገብሮ ንሕና ማለት እዩ ትውስናት ኣለዋ ኢኮኖሚካሊ ዘሎ ኩነታት ክውስና ኤን ወይ ብዙሕ ነገራት ኣብ ግምት ኣትየን እየን ክውስና እሞ እዚ ግን ግዴታ እዩ ምክንያቱም ኣብ ሜዳ እንድሕዘየሎ ሜዳ እንድሕር ኣክሰፕት ዘይተገበረ ብንእሽተን ነገር ክኸውን ይኽእል እዩ ማእኸላይ እውን ዝኾነ ዘይተሰርሑ ስራሕቲ ክኾኑ ይኽእሉ እዮም ዕብይ ዝበለ ስራሕቲ እውን ዘይሰርሑ ሉ ኩነታት ክህሊ ይኽእል እዩ ግና መብዛሕተን ዝተወሰነ ናይ ሜዳ ናይ ስራሕቲ እየን ብኡ ምክንያት እየን ኦረዲ ገና እዩ ዝበልናዩ ንበር ኦረዲ መብዛሕተን ፅቡቅ ፕሮግረስ እዩ ዘለዎና ግን ኣብቲ ዝመርፆ ሜዳ ግን ኦረዲ ኣመዝጊበን ክፀወታ ክእል እየን እዚ ግን ምርጨን እዩ በቂ ስለዚ ኣብቲ ምርጨን ኣክሴፕት ንገብሩ ኢና ሪኮግናይዝ ዩቲ ሜዳ ማለት እዩ ብካሊእ መንገዲ ድማ ኣብቲ ሜዳኦም ብቐፃልነት ቀልጢፉ ናብቲ ውድድር ፕሮግራም ዝኣትየሉ ኩነታት ኣምቻው ድማ እቲ ሊግ ጥራይ ዘይኮነስ እቲ ናይ ኢትዮጵያ ኩዕሶ እግሪ ፌደሬሽን እውን ምስቲ ናይ ከተማ ኣመራርሓ ኮይኑካ ተደጋጊፍና ንቀላጥፈሉ ኩነታት ክነመቻች ኢና ማለት እዩ ኣብዚ ዓመት ማለት እዩ ከም እቲ ኮሚቴ እውን ሓድሽ ከም ዝኾነ ዝፍለጥ እዩ እቲ ናይ ሊግ ኮሚቴ ማለት እዩ ስለዚ ኣብ ገምጋሙ ኣብ እንታይ እንታይ ዓይነት ተፃውኦታት ከጋጥሙን ኢሉ እዩ እስኪ ማለት ብግምት ሕዚ ንኣብነት ዝተፈላለዩ ድሕሪ ክዚ ሓድሽ እውን ምስቲ ምዃኑ ከምቲ ቅድም ኢልኩም እናገልፅሞ ዝነበርኩም ኩሉ ክሽፉነ ማለት ኣይኮነን ብርግፅ ከምቲ ዝተረዳዳኣሉ ግን ከም ኮሚቴ ግን እዚኣቶም ፀገማት ከጋጥሙን እዮም ግን ድማ ብከምዚ ዓይነት ፈትሖም እዮ ዝበሎም ነገራት ተሃልዩ ብቐፃል እሞ ካብኡ ከዓ ኣብዚ ቀረባ እዋን ጉዳይ ዲኤስቲቪ ዝተላዓለ ነይሩ መስለኒ ብቲ ናይ ኣዳማ ብዝነበረ ውዕሎ ብልመረግ ኢትዮጵያ ፅወታት ብዲኤስቲቪ ንክመሓላለፉ ፃዕሪ ክንገብር ኢና ዝብል ሓሳብ እውን ዝተላዓለ ነይሩ ሲ ብዛዕባ እዚ ኣስፍሕ ቢሎምስ እሺ ኖርማሊ እተን መብዛሕትን ዓንቶ እናሓበርክዎን መፅአ ከምቲ ዓንቶ ዘቕመጥክዎ እቲ ጋንታ ኮመርሻላይዝ ምግባር ፅቡቅ እዩ ዝብል ነገር ኣለና እዩ ቤዚካሊ ስለዚ ናብኡ ንምእታው ዝተጀመሩ ጅማሮታት ኣለዎ እዮም ንኣብነት ምስ ትብሎ ኣለካ ምስ ዲኤስቲቪ ተኣሳሲሩ ኣይተወድኡን ግን ዝተጀመሩ ጅማሮታት ኣለዎ እዮም ካብ ሓሊፉ ድማ እቲ ውድድር ብራንድ ንምግባር ምስሊ ተወሰኑ ጋንታ ምስሊ ተወሰኑ መንግስታውን ዘይመንግስታዊ ትካላት እውን ናይ ሓሳብ ልውጥ እናተገበረ እዩ ብራንድ ገይርካስ ሽም ሂብካስ ዝኽየደሉ ኩነታት ምምቻይ እውን ኦልሞስት ምስ ሓደ መንግስታዊ ትካል ምስ ክልተ መንግስታዊ ትካልን ምስ ሓደ ዘይመንግስታዊ ትካል ንሓሳብ ልውጥ እናተገበረ እዩ ዘሎ ኢንፋክት ፋይናላይዝ ኣይኮነን ስለዚ ብራንድ ገይርካ ልምካድ ኦረዲ ዝተጀመሩ ስራሕቲ ኣለዎ እዮም ብካሊእ መዳይ እቶም ስጋኣታት ሕዚ ከም ስጋኣት እቲ ስፖርት ከም ስፖርት መንግስታውን ዘይመንግስታዊ ትካላት እኩል ትኩረት ሂቦም ብፍላይ እቲ ስፖርት ንቅድሚት ነቲ ናይ ክልል ህዝቢ ንኢትዮጵያ ህዝቢ ብዝድግፍ መንገዲ ክድግፎ ኣለዎ ዝብል እምነት ኢሉ ኣለና እዚ እንተኮይኑ ድማ ብፍላይ ኣብተን ሕሉፍ ዝነበራ መድረካትን ኣብ ቀፀልቲ ንገብረን ናብ ምይይጥ መድረካት ምስ መንግስታውን ዘይመንግስታዊ ትካላትን ትኩረት ሂብካ ኣብቲ ናይ ምክልኻል ስራሕቲ ብሰፊሕ ምስራዕ እዩ እዚ እዩ ስለዚ ኣብኡ ዝተወሰኑ ምናልባት ኣብቲ ምውራድ ክፍተታት ክህሉ ይኽእሉ እዮም ንሶም ኣብ ከይዲ እናርእካ ምዕፃው እዩ ስለዚ ኣብ መንግስታውን ዘይመንግስታዊ ትካላት ኣብ መሬት ወሪድካ ናይ ምስራሕ ክፍተታት ክህሉ ይኽእሉ እዮም ግን ንሶም ሓደ ስጋኣት እዮም ካሊእ ምስ በጀት ተኣሳሲሩ ምናልባት እቲ ዘሎ ኩነታት ኩልኩም ትፈልጥዎ ኢኹም ተወሰነ ጋንታታት ስቲል ድሓን እዩ ግን ምናልባት ኣብ ከይዲ ምናልባት ዝገጥሙ ፀገማት ክህሉ ይኽእሉ እዮም ምስ በጀት ግን እሱ እቲ ጋፕ ንምዕፃው እቲ ዓንቶ ዝገልፆ ነበርኩ ናይ ብራንድ ሕቶ ኣሎ እዩ እቲ ጋንታ ከም ጋንታ ሊግ ካምፓኒ መስሪትካስ ባዕሉ ኢኮኖሚካሊ ልመሓይሸሉ ኩነታት ኣብ ምምቻው እንታይ ክንሰርሕ ኣለና ዝብል ነገር ኣሎ እዩ ምስ ደገፍቲ ማሕበር እውን ተኣሳሲሩ ዝረአናዮም ነገራት ኣለዎ እዮም ኣብኡ ኣብልዚ ንእሽተን ምርኣይ ካድሊ እዩ ዝብል ነገር ይብለ ኣለና ካሊእ ህዝቢ ከም ህዝቢ ምናልባት እተን ዓንቶ ዘልዕልኮን ብዙሕ ፀገም እኳ ኣይህል ናብቲ ህዝቢ ሰላማዊ ኮይኑ እተን ውድድራት ክካየዳ ስፖርት ዕላማ ኣሒዙ እቲ ዓንቶ ዝገልፆ ዝነበርኩ ንሰላም ማለት ዋን ወይ ዝኣዘርቲ ፖለቲካል ስታብሊቲ ምስቲ ኢኮኖሚ ዝመፅእ ለውጥታት ወይ ሓገዛት ዓብዪ በት ስፖርት ኣቢሉ ኣብቲ ሶሻል ዘሎ ኣብቲ ኢንተርኣክሽን እውን ኣብ መንጎ ህዝብታት ኣብ መንጎ ብሄራት እውን ዓብዪ እዩ ስለዚ ነዚ ረብሓ መሰረት ገይሩ ኢንፋክት ህዝቢ እውን ሰፍሕቲ ስራሕቲ ክሰርሕ ኢሉ ብል እምነት ኢሉ ኣለና ኢንፋክት ኣብኡ ምድጋፍ ካድሊ እዩ ግን ሓሊፉ ሓሊፉ ድማ ዝፍጠሩ ነገራት ክህሉ ይኽእሉ እዮም ኤን ወይ ግን ነዚአን ማእኸል ገይርካ ምስራሕ ከድሊ እዩ መንግስቲ ከም መንግስቲ ግን ብሃገር ደረጃን ብክልል ደረጃን ሰፍሕቲ ትኩረት ገይርካ ኣብዚ ዝድገፈሉ ኩነታት ክመቻቸው ኣለዎ ኣብኡ
نالوات كفتتات كيهليو شيلو بسقع نقر الله انوي قن مبزحتو قن هزا مرداء لوز احنا اللي خونتها سلزغونا سكيوريتي قارانتوون بكلاتوون ناتو هاو سلزغونا بهاقر رجاوون للو مستفل علي منقساوي زي منقساوي تكالاتوون سفح ميت انها تخير سلزغونا زين للو هسقعتات علموست لمعزاو كموكاريوز بالإمنتي للاني كاو حالي فوقن تي ناي دقة اكسبوجر علموست بأفريكا درجة سوين لنا حسبن عدتات الله تليك خمليك لغرميت خمينا خنوستن زبل نقراتوون قلت إف خلاو أن زي مقت هايوون حدا ساقامي قوون مالت تن قانتاتات مستنا فاينانس مستاد درجة جوهات أساسي وبزو حتى على النقرات زي أنوون قلت إف خان دحلي عزخة تن كفتاتاتوون كمز آخر لأين زبل سقع سلاز الله زي أن قلت إف خا رزعيت صور لخنتات ممتشاو يقوون أنو يقن تليك خمليك تودر ترايلي هونس تليك كامبانيون قلت إفخا ما مسرات لحشة من مارسي يو زول إمنتينا إمنتي لنا قنت غللة بينات رأيت لنا ياو أفتح لوف زنوروز أجمات ملو بملو بتي عبي ليك كوميتي وزن وان نايت وين ما ولحات أرجزي كفوت حقيقة مسادة كالم سفعت سرحتي مسرح كده اللي يو قنا خيدي بستخالة متن تي للو وزر ورنجرات استخالة اللو خنتات لما متشاو مس من قصاون زي من قصاون مس هزو خينها مسرح كده اللي يو مالت سلزي ناي خلو دقف دي ما عندي قبريو ميدا ونحوي سو مالت سلزي أو بحوار نحت صريحو I think لحشة نجار كنا تسخيل يوزو النجار إلى لو in fact تلو لون أي تي بي خنتات كلهم تفضل طويهم سلزي أو سفعت سرحتي كسرح اللو وزو الإمنتي زلان هو مور داتا من الات أبو قداي بسبورتا وجوانا ترجيبو كم زحل فوما لغت تهالي ما تقول فلاز حلف عمتون مزرعة ربزنا برا قد أي سبورت أو جوانة تندي استي أبزي قد أي مو ده أساس حلف وما لخت تعلي بتقرأي درجة definitely حدا عوية appreciate تجوره أنا وين بعلي parts زنور كل سلسلة زنورة تناي تقرأي منقستي seriously rework seriously زون زل نورة منقص أصناي تقرأي بتكلل رئيس المحدار المرحي نيرو أبتحتو وين organize لهنا بتعمل أنكرة أمرار حكوميتي نيرو ميو ناي مغلى يونيفرسيتي بريزيدنت دكتور بروفيسور هندية لقيت ملقيتها خلقتون حويسو اللي أيتها أشرنا في حويسو خلقتون لكوميتي أولا ساب كوميتي حويسو صفعت سرعتي متسرحو ريلي زي عبي مرأيه زي أبتقرأي السرحة سرعتي بإتي بأدي سابا أفزنورنا استفعل لي أخواتات خم أبنتونا اللي ليه بك زي للو خمزة عينت إنشاشن كافتي كلل من قصة العيلوس سوت راح ليغونس أفتي كلل وشتي للو فيدرالي هنا فيدرال من قصتي خنو أفتي كلل وشتي للو ناي كلل من قصتي خنو ولك أسبا سولك حفتي خنو نهيمانو تابوتاتوون أبي إنشاتيف توسيدو أبي كللنا بستخ علامات مس سبورت أساسيرو منم كأوز أزوالة نقر مالت حما نقر كفت أريولي زوال ملعلي تتحيزو نؤون تأي ما بقاس يزولو ساينس هاي بزوخانا من قدي خيلاتا توون كسنعوه تغيرو أبزوح زرفتاتي تسانيعو بيكونام مداي تسانيعيو نالباسو ديخوون تساقم بتروزم مداي تسانيعيو بتسبورت مداي وون تسانيعيو أوفر أول انتن لحازة سفيه سنة مسنعاتي خريو إيو سلازي خندو لأكل تخرات توهي والتسرح اللي يوك سلازي زي أبريشاتينا نقورو باقات أمي دحرزي وسيتيو أنا ون لا إثيوبيا لفت بمكتب درجة تمارس على اللغة ما إذا عبيه تمكر حذاء وسع دهيو على اللغة سلزي I think أو كلنا سفحت صراحة تصرح ميهم زيهم أو النتات scale up أفتهم خالي كللاتون scale up زكبر اللغونتات كنا مشاكلنا مالت سلزي أو كلنا للغونتات بستخ على متن تفتشوا ميهم تمشي قرابة يوم تبايلهم ترأي ميهم تم مفتحون تقميت ميهم مالتي سلزي بستخ على متن تي أو كلنا استسرحوا عبيتي سرحتي سوم افتو خالي كللون سكال اف كبر له زغل له غنطات زمشاش يلو بايتا كنا مشاش انا مالتيو كن بتقال علي او كللنا يخون او خالي الى اللوا كللاتون سبورت للو كونتريبيوشن بتاع معاوي ايكونوميكالي لمصو بنفيت نفولتو هنا اف حنتي ميداس خندمنتاي توتهم للوس نروينا للنا كاو حليف دما تهزبي خمغيرو قرارو هم للو نروينا لنا هنا لولايتا للسلام سلازي افتزون بير بير سبات استفلا لي قنقوا للناغرو اب حنت مدرخ لمصيو ايفن نا انترناشنال ودراتون كو يمصلوي ناتي بيرا ودك سويو قرس تغيروس
ستاديومس كمز تغيروا مالتينا بحبشا ديفينيتلي ايكونوميكلي سوشاليتي انتر اكشن ايفن بوليتيكال ستابيليتي بوليتيكال ستابيليتي ونا ممصا عمقراون للو كونتريبيوشن عبييمو نزي عقيفا مخاد نتكلل نتهاجر منو تياقيو لي واصي بقى سلازي سبورت قص للو لبل ستاند كلي لوي افتي منغستاوي زي منغستاوي تكالون تيناكل تيغراي كل المنغستي زوسدو انا مو سلاز نورغي بارت سلاز نورغي زوسدو سبورت قص للو لبل ستاند حزيو تقاليزو بتعم زغرم نسيو سلازي كنا قصلو لنا لبل ستاند وسيديو سلازي تن للوا كفتتات بمول ان فتشن لنا افتي صبو conclusion was him so about I think the can I will learn as we know grill grim but I mean I'm a skin kubrat tamilkatsna miss ab primary ethiopia flight had shit I should zello nile committee mikitel president zone dr xate legese nab studio terakhibom bizabati primary ethiopia zama ta aynat merkakel way khad zibil habre saqbilom nallo but I mean I'm a skin dr xate legese ሀገርናኩም መጻናህና ኃይለም ክሮስ ዋንስ ሸብር መላአባላት ቴክኒክ መሆን ነው ስለዚህ ተሃተርኩና ዜናን መስግን ምድራው ድምጻና ቴሌቪዥን ቆጽልዮ ማለት ነው።